सलाम अलैकुम दोस्ता। यगज़ मुतालियात है कि ज़िंदगी इंसान बसियार गदर ज़रूरी है वो मुताले तारीख़ है। मुताले तारीख़ बसियार कलो फ़ायदा हादर है, लेकिन यह कलान फ़ायदे शी है कि द गुज़श्ता कदल इश्तबाहात कशुदा और बज़ादम तकरार न मना, यानी मुताले तारीख़ बराई तकरार न कदोनी इश्तबाहात गुज़श्ता बसियार कदर ज़रूरी है। मैं बर दोस्ता अमला की मिशनासा मगर कि तू यक तारीख़ ज़िंदे आज़रा अज़ एक दौर मखसूस है, अज़ एक वक्त मखसूस हस्ते लेकिन दो वक्त कैसा लाज़ान अतमन बसियार कलो का पाया कि बायत नस्ते नौ खबर सुना योरा माँ कैसा जिम्रोज कोशिश नु की अजी पेशम बाजी का पार गुफ्तु कोशिश नु की वक्तन फ़वक्तन गाहे बगाहे अमी तारीख़ की मरबूत ज़िंदगी अज़माया अमीरा कंजगे शम नकल कर अफ़गानिस्तान की कोदता शुद या बकौली तरफदाराई कम्युनिज़म इनक़िलाब सौरमात या दही ज़मान दिगा अमेरिका ब्रितानिया व अवरोपा इना यकदीस शुद इना कैसे कोशिश कदन की राय पेशरफ्ती इनक़िलाब या कुदताई सौर के अफ़गानिस्तान शुदा राय अजूरी बिगरा उस ज़माना ई तरवाज़ा हम बुद की शोरवी चूँकि दरिया शी या समंदर शी अजदिस यकी बसियार देर बन ममना वो में खाए कि द कराची खुद खुबेर सना दावे गरम ई प्रोपेगेंडा हम बुद बजी अवरोपा अमेरिका ब्रितानिया व अवरोपा इना यकजे शुद पैसा खुद मुसलमाना में गिरफ्त अजी सऊदी व कुवैत अज अवरोपा हम पैसा में गिरफ्त जना में गिरफ्त खुद मुसलमाना रा बाजी में दत अफ़गानिस्तान रही मुकद की बोर नूंजी जिहादा उनजी कैसा बिहिश्ता हूरा परिया खुलासा गवाही बसियार ज़्यादा सिवाय या कि हिंद या इंडिया या हिंदुस्तान की मुसलमाना शी बराई जिहाद अफ़गानिस्तान न मत लिगा तमाम दुनिया मुसलमाना कदरुई दिल को डबल कत की 20 तस्गिर ज़िया न रहा हत्ता अज यमन शियागोन यमन राउर द खिलाफ आज़ा जंगल जी कत मार्क्स कार्ल मार्क्स या तोरा गुफ्तबुत की दीन तरिया की मिलत हाया कदजी का खुबी एक मुतनाज़िया कौल कि बाज़ कसायर कबूल दरा बाज़ कसायर न दरा, लेकिन यह किताब फ्रांसिस फानून या फ्रांसिस फैनन निविष्टा कदा अमो आदम की नज़रिए वजूदियत रा मारफी कर दुनिया दना में साल पंजुमी इनकलाब अलजायर की वरा डॉक्टर ताबिंदा तर्जुमा कर द देबाचे शी या द प्रीफेस जैसी किताब या वरा सरवरक मगन की चीज़ ख्याल मगन डॉक्टर ताबिंदा ने विश्ता कदा कि मजहब दीन या अकीदा यगुतर कंटेनर यगुतर महमूला कि अगर अज वज़न ची ज़्याद अज तवान ची ज़्याद अज कुदरत ची ज़्याद मवाद मुनफजरा एक्सप्लोसिव मटेरियल या धमाका खेज मवाद दमने जी बिंद जी वहीर बुगी दशखी को बुबर व कदमजू मवाद बेशक खुद अजीर तबाह कनी तीयों मकस कुदरत दरक की अमू मवाद मुनफजरा अमू धमाका खेज मवाद रबूबरा वाजी यूरोप अमेरिका व ब्रितानिया बसियार द मफादात खुद को बसियार खूब इस्तेफादा कदन यूनिसेफ कैसा कुरान चाप का दौर शुरू कर तर्जमा हाँ अज दिल को कत खसन ताजिकिस्तान उज़्बेकिस्तान
و د تمام ملکای اسلامی قرآن کی ترجمه شی از دلی یونیسف بود و کتابای دنامی کورس اسلامی کی مقاصد شی اینا تعیین کرده بود، هدف شی اینا تعیین کرده بود و کورس را اینا خودون چی توسط یونیسف جور کرده بود. همو اداره سازمان ملل که برای تعلیم کوشش داره، اون نام چی یونیسف است. دیگه خب اینجی کوشش زیاد شد، باز بسیار توجه میدادی را پروپاگاندا بسیار زیاد بود. یکو کنفرانس بود، عالمی کنفرانس بود که نام فهم کنفرانسی علاقایی از هندوستان و پاکستان و ایران و افغانستان امینا بود، سارک بود که چیز خیلی بود. سلطان علی کشتمند را صحافیا یا جرنالیستای تمام دنیا گیر کدد بسیار کلو سوال جوابش میکرد و هم شیر علی مقاومت کده جواباش میداد که آخر بی بی سی مجبور شد گفت چیم سفید ترین وزیر اعظم دنیا که هر چیزو سوال میکردی و جواب دادم و رفت پس تماما. دیگه دمی زمان چون که اروپا بسیار زیاد یورپ امریکا بریتانیا کشورهای اسلامی تمام از اینا زیاد پروپاگاندا میکرد خلاف انقلاب افغانستان و در پاکستان گروپ های مجاهدین تشکیل داده شده بود. 7 گروپ از سنی ها بود که یکش فقط خوب دیگه او تیم در بنیاد مذهب جور شده بود. در جمعیت اسلامی افغانستان که سربراهی برهان الدین ربانی بود، او که استمنشی امیتر او تاجیک گډوډ بود. دیگه حزبا هم تر بود، بعض حزبا بسیار متعصب بود، یعنی خالص مولوی محمد نبی وغیره اینا دیگه خالص هم ټیپیکل اوغنور گرفته بود. بس دایی اصلا یورپ زیاد پروپاگاندا میکرد، زیاد تبلیغ میکرد. دفتر گلبدین در پشاور بود، پیسه هم پیش ازی زیاد بود. خلاصه اینا را استخبارات پاکستان و خارجه زیاد پیسه میداد. مو دمو زمان میشنویدی که گلبدین 1200 دینار رخصه داره که دا تمام اون زمان نامش صوبه سرحد بود که پی که اونجا میچله و درآمد هم داره بسیار زیاد. خو خبرنگارات چیزی که میامد اگر زیاد پاکستان پروموت میکرد، دور زیاد پاکستان از تای قچیق تکیه میکرد، دور بلند میبرد. دیگه خبرنگارات زیاد تمام اونجا میامد. یک خبرنگاری ژاپنی در نام توشیهیرا یوشیدا ای که از رفته بود دفتر ازی قدزی انترویو یا مصاحبه کرده بود. بس در آخر مصاحبه خوی گلبدین چون که اینا شما فکر مردم را اندازه کن قوما برادرها امی فکرها را اندازه کن نه، اینا تمام زندگی در فکر از اینا همی بود که حاضره باید که از تای پای بر نشنه. وقتی مصاحبه ختم میشه خود به خود یه موقع حاضره جنگ نمونه. خوی تو شیهیرو یوشیدا خبرنگار ژاپنی یه خبر نیه که حاضره کیه مومن کرنا کی دغه میشته باز دوباره مگم حاضره که است یه جنگ نمونه در افغانستان. بس یه پرسان نه که بابا یه حاضره یا هزاره ای کیه. بس گلبدین هم تا بسیار در نفرت مگه بخد از تولیه چی ماشم تر تنگ بینیشم تر پچک. گلبدین تازه در ناروی رفته بود، در اونجا یک انترویو کرده بود که غلام محمد بچه خدا رحمت کنه حاجی سوراب گینا کونسلری از مو ای بری از مو رایی کرده بود ترجمه وقت چرا مارک کرده بود. باز ترجمهش لازرگی برای من نوشته کرده بود اردو که گلبدین حکمتیار گفته که اگر ما در افغانستان کامیاب شدم ما 3 طبقه را نمیلم که حقی و رایدهی استفاده کنه یا حقی رایددو را داشته باشه یا ووت انداختو را حقش داشته باشه. اون 3 طبقه کی بود؟ یک سیک که در افغانستان اونها را هندو میگن، یک سیک، یک خاتو، یک آزره. اینی قبای تاریخی را قوما در دل خود بگیرین، خود خورم بشناسین، دیگرو را هم بشناسین. ای قبا را تازه گلبدین گفته بود بزی خبرنگار ژاپنی را که مگه بایی آزره جنگ نمونه بزی پریشان مشه کی آزره کی است کی خلاف ازی قص کلو گپ مگه ای دا وزبو مگه چیمش استولیه بینیش استولیه ای که دبرو ما یار وزبگ را گیر نمگه تو آزره وزبگ هم زمان امی تر در نظر زوم بیخی آزره سبک بود برای خود تو آزره
ये 4-5 रोज बगैरह के गिरना आखिर एक दिन आजरा रुख मशा मगर तू आजरा ही उमगान उमगा ये आजरा चीज़ खेलस्ता बज़मी आजरा बिले कागज़ नविश्ता कदमी दिया रहा कि तंजीब नस्र नवे हज़ारा मुगल को अलमदार रोड कोयटा देखिए दिगा नखलाशी अजो बात मनम बल देशम